ضمن بررسی مسئله‌های وابسته به رشد ساحه باغ و تک‌پروری، مسئولین سرریاست کشاورزی و باغ و تک‌پروران تاکید نمودند که واقعاً ولایت سوخت در سمت بنیاد باغ و تک‌زار زمانوی و استحصال و صادرات میوه پتانسیل‌های زیاد دارد. تنها در این سمت جاری نمودن راه و اصول‌های معاصر باغ و تک‌پروری در همکاری با عالمان ساحه کشاورزی، تطبیق تجربه‌های علمی در استحصالات و انتخاب نهال دارای میوه خوش‌صفت بوده مهم و سریع ارزیابی کرده شد. در اساس برنامه رشد ساحه باغ و تک‌پروری و سیتروس پروری در جمهوری تاجیکستان برای سالهای 2025-2029 در ولایت سوخت دوام سال سپری شده 90.6 گکتار باغ و 17.8 گکتار تک‌زار نو بنیاد گردیده، باغ‌های کهنه در مساحت 403.1 گکتار و تک‌زار کهنه در مساحت 14.7 گکتار برقرار کرده شدند. سال 2026 باشد طبق نقشه بنیاد باغ‌های نو در میدان 121 گکتار و تک‌زار در مساحت 110 گکتار به نقشه گرفته شده، برقرارکنی باغ‌های کهنه 950 گکتار و تک‌زار کهنه 110 گکتار را در بر می‌گیرد. با تاکید عالمان ساحه کشاورزی، بنیاد باغ و تک‌زار زمانوی رویاندن حاصل به طلبات بازار استعمالی و صادرات جوابگو از انتخاب درست نهال، زمین و سریع وقت گذراندن چاره‌بینی‌های اگروتکنیکی وابستگی دارد. در اساس دستور سفارش‌های پیشوای معظم ملت محترم امام علی رحمان، امروز در ولایت سوخت برای بنیاد باغ‌های زمانوی تاک‌های سرمحصول اهمیت جدی داده شده ایستاده است. وابسته از هر یک منطقه‌های باغداری، وابسته از طلبات بازار، وابسته آن تعیینات نوها در باغ‌های اینتنسیوی که میگوید دانکداران ما میتونیم وابسته استفاده از تک‌پیوندهای خط‌بست آن نوهای محلی که هم خوش‌شونده هستند، نوهایی که میگوید نوهای نشانی از زردالو، نوهای کدو خرمایی، نوهای اسفرک است. همین نوهایی که محلی است و در بازارهای مثال جهانی است چون محصولات خوش‌شونده طلبات دارد، اینا نیازهای خط‌بستشون در خودمون پرورش کرده از اینها باغ‌های اینتنسیو باغ‌های زمانوی بنیاد کردن ممکن است. اول با اون نوهای صادراتی پیش‌پس باشد. اگر با طور تازه ما اگر صادرات می‌کردیم باشیم، نوهایی که ما پیشتر استفاده می‌بردیم، نوهای شلاخ، نوهای حاضر کیوت، نوهای سیلور کوت، نوهای سونامی، این نوهای هستند که پیش‌پس هستند، پیشتر می‌پسند با طور تازه صادرات کردن ممکن است. اندیشیدن تدبیرهای ضروری در سمت رشد ساحه باغ و تک‌پروری جهت تأمین اهالی با محصولات غذایی، دسترسی کارخانه‌های کارکرد به اشیاء خام، افزایش اقتدار صادراتی، کاهش دادن وابستگی بازار استعمالی از محصولات وارداتی، تأسیس دادن جایهای نو کاری، وسعت اقتصاد سبز، حل مشکلات اکولوژی، کم کردن پرتاب‌های گازهای گلخانه‌ای به اتمسفر و پیشگیری از گرمشوی اقلیم میباشد. تحلیل‌ها نشان می‌دهند که طول سال‌های اخیر محض در اساس دستور سفارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در ولایت سوخت به مسئله بنیاد و برقرار نمودن میدان باغ و تک‌زار توجه مخصوص روانه گردیده است. منطقه‌ای که برای پرورش هم باغ یا بنیاد باغ ما انتخاب کردیم، یکم خاکش، حرارتش، کدام نوع، کدام تک‌پیوند موافقت میکنه همون انتخاب کردن در کار. برای خریدار نمودن نهالان باید که نهالان خوش‌صفت کن برای موافق طلبات استانداردی جمهوری باید که ریشه های همون تک‌پیوندهایی که ما انتخاب کردیم و نوعی که موافق همون منطقه‌ای که ما باغ بنیاد می‌کنیم یا درختان دانکدار یا درختان تخمکدار انتخاب می‌کنیم، نهاش اینوبت بگرفتن دکور، زیچگی درختان اینوبت بگرفتن دکور، تک‌پیوند اینوبت بگرفتن دکور بنیاد کرده میتونیم. مثال من در اساس آموزشی چند ساله می فیلیالمون ما گفته میتونیم که یک چند نمودی تک‌پیوندها هست که ما میتونیم با اون تک‌پیوندها
реҷаи зичигии ҳар як дарахта муайян кунем. Мисол мана монда миёнақат ҳаст, бо роҳи ҳамин такпайвандҳои миёнақат навъҳои маҳаллӣ ҳам боғҳои интенсив бунёд карда мешавад, ки реҷаи онҳоро 5/4, 5/3 ки дар ин бо ин намуди реҷа метавонем ки дар як гектар мо аз 500 то 666 беғ дарахтона ҷойгир кунем. барои таъмини хоҷагиҳои кишоварзӣ бо ниҳолҳои хушсифати мевадиҳанда, ороишиву сояафкан ва ҳамешасабз дар вилояти Суғд имконоти зарурӣ мавҷуд буда, дар баробари ниҳолҳои дар хоҷагиҳои ниҳолпарварӣ мавҷуд буда, деҳқонон ва соҳибкорон бо ворид намудани ниҳолҳои ба иқлими минтақа ҷавобгӯ ва ҳосили содиротӣ дошта дар рушди соҳаи боғу токпарварӣ ва афзудани ҳиссаи содироти меваҳои шаҳдбори Тоҷикистон саҳми арзанда мегузоранд. дар токҳои мана хавозагӣ бошад ки онҳоям аз ҷиҳати мана ҷойгиршавӣ фарқ мекунанд нисбат ба токзорҳое ки ба даври шпалери бунёд карда шудаанд, яъне шинонидан ва парвариш кардан гирифтани ҳосил аз навъҳои шоҳона, ҳусейнии сафед, ҳусейнии сиёҳ, навъҳои ғалаба тавсия дода мешавад ва инчунин навъҳое ки хушкшаванда, навъҳои кишмиши суғдиён тавсия дода мешавад ки бунёд намудани токзорҳои хавозагӣ бо ин навъҳо самарии хуб медиҳад. дар маҷмӯъ амалӣ намудани нақшаву ҳадафҳои судманд боис ба он хоҳад шуд, ки ҳаҷми истеҳсоли мева зиёд гардида барои сокинон ҷойи корӣ фароҳам шавад. дар баробари ин бо татбиқи нақшаҳои судманд дар самти боғу токпарварӣ фаъолияти муназзами корхонаҳои коркар таъмин шуда, ҳиссаи содироти мева ба хориҷи мамлакат бештар шавад ва заминаҳои устувори рушди минтақа аз ҳисоби майдони боғу токзори замонавӣ афзун гардад.